پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر مختلف ضلعن جي عهديدارن کي معطل ڪري ڇڏيو. پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني پارٽي اصولن جي ڀڃڪڙي ڪرڻ تي مختلف ضلعن جي عهديدارن کي معطل ڪري ڇڏيو. معطل ٿيلن ۾ پي ايس 127 جو صدر رضوان رفيق، سائوٿ ضلعي جو فنانس سيڪريٽري اقبال ڪاڪڙ ۽ ڪورنگي ضلعي جو public relation secretary Sain Bakhsh Bangani شامل آهن. پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني، پي ايس 127 جي سينيئر نائب صدر عبدالوحيد ڇٽو کي وقتي صدر مقرر ڪري ڇڏيو آهي، جڏهن ته معطل ڪيل عهديدارن کي وضاحت پيش ڪرڻ لاء پنجن ڏينهن جي مهلت ڏني وئي آهي. پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر مختلف ضلعن جي عهديدارن کي معطل ڪري ڇڏيو. پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني پارٽي اصولن جي ڀڃڪڙي ڪرڻ تي مختلف ضلعن جي عهديدارن کي معطل ڪري ڇڏيو. معطل ٿيلن ۾ پي ايس 127 جو صدر رضوان رفيق، سائوٿ ضلعي جو فنانس سيڪريٽري اقبال ڪاڪڙ ۽ ڪورنگي ضلعي جو public relation secretary Sain Bakhsh Bhangani شامل آهن.